السلام علیکم دوستو، میں ہوں محمد عامر تے تسا دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل سرائیکی انٹرٹینمنٹ۔ دوستو اج اساں ملتان دے شادی حال وچ ہے، شادی حال دا پروٹوکول تو ماحول دیکھ لینے پے بھلا، اس تو بعد ویڈیو بنے سوں تو ضرور نکلے سوں۔ اے شادی حال ہے، ٹھیک ہے، گرینڈ نیو، گرینڈ بلیو نیو کہہ رہا ہے سب کو نہیں پتا، لیکن اساں کھڑے ہیں، اے انٹری گیٹ ہے، جدہ اندر وے سوں بھلا تو ماحول دیکھے سوں۔ یہ سارا ماحول، یہ ساری جھمر پارٹی، دیکھو